في المناكسن داود يالكو سورو وادا قدب دوا وين ورك عالم كي هيران وين قدب دات كو داون دون تان وركي انو حاكا ميدا بدحينا دولت قبلت كير شبال علي عبد الله حسين قول الله ويوم مقالد الجوهر كفر الشرك هيكسي دولت قبلت كير شبال محكمة درجة كوباد عيد مدى قلب كسي ومات لقيسة تكيس كاسكري كترسن عيد مدى دولت سوماري وهوري ودل اسكري كلا مسؤولين كتير سنة دولة فدرال كسومالي يسود وكالكو ومامل كو قبل كبنادر وحاي مانتا إلا هلين قار كميدا وضياشا موتبجاج كو عباشا غبو وزارة مالية دولة فدرال كسومالي أنا وحاي ورأي كسو سارتي عشورة دوان اللوغسو الرغي وضياشا موتبجاج كي مغالة دا مقدشو دبدان وحاد كو داون دون تان ودا هذا اللو ادحي إسرائيل يسود وكالكو حد حماس وكفر ميام مغالة دوحي عاصمة دوودن كغدر بشار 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 شركه اسغارسين تا سومتل او سوكر ديساي اديغا كافيه بلاس كاسو اتكيلي كرتيد نص دولار الا يو كونتن دولار هدبا معامل كشوبا نص دولار او هل هل دبيع 5 جي بي او اي لا سوتو 7 دقيقه يو كونتن فرين قراله كشوبا هل دولار او هل 3 جي بي او اي لا سوتو 104 دقيقه يو كونتن فرين قراله سيده كلا معامل كشوبا 2 دولار او هل 6 جي بي او اي لا سوتو 208 دقيقه يو 100 فرين قراله كشوبا 5 دولار او هل 17 جي بي يبر او اي لا سوتو 600 دقيقه يو 200 فرين قراله sidoo kale macaamil ku shubo 10 dollar oo hel 30 GB oo ay la socoto 1200 daqiiqo iyo 300 fariin qoraaleed ku shubo 20 dollar oo hel 70 GB oo ay la socoto 2400 daqiiqo iyo 300 SMS sidoo kale macaamil ku shubo 10 dollar oo hel 110 GB oo ay la socoto 6000 daqiiqo iyo 300 SMS adiga kaafiye blast waxaad u shuban kartaa ee dahab xidig hal ebir hal afar gees airtime xidig 200 reseller xidig 300 afar gees shirkada isgaarsiinta somtel oo aad ka heli karto internet qiimo jaban tayo sare leh misna la isku halayn karo marka la habeen nimo wanaagsan ayaan hawada idin kala leenahay qodobada ugu waaweyn ee warka caalamka hiiraan weyn ayaa soo daawateen marka nuu diyaar garoobay qodobada ay wiliba qodob kale waa habeenimay qamis ay sii baxayso jimcaan ay soo galeeyso taariikhda waxay ku beegan tahay 15ka bisha 8aad ee agosto sanad 2024ka fiidnimadan musafcadu ayaa idii waramaya hadii aynu ku bilowno madaxweynaha dowlad goboleedka Hirshabeelle Cali Cabdullaah Xuseen Guuldaw ayaa maanta magaalada Jowhar waxa uu ka daafuray shirka Higsiga dowlad goboleedka Hirshabeelle madaxweyne Cali Cabdullaah Xuseen Guuldaw oo la hadlay qaar ka mid ah guliyada wasiirada ayaa waxa uu sheegay in deegaanno iyo degmooyin ka tirsan dowlad goboleedka Hirshabeelle oo laga saaray kooxda Al-Shabaab oo booqasho uu ku tagay maalmihii ugu dambeeyay waxana uu sidoo kale golaha wasiirada uu kaga warbixiyay dadaalada iyo sidoo kale mashruucyada horumarineed ee ka soconaya qayb kamida goobaha laga saaray kooxda Al-Shabaab madaxweyne Cali Cabdullaah Xuseen Guuldaw ayaa waxa uu sheegay in maamulkiisa uu ka go'an yahay sidii loo sii laba jibaari lahaa horumarka iyo sidoo kale higsiga dowlad goboleedka Hirshabeelle waxaan bogaadinayaa shaqooyinka waaweyn ee hay'adaha dowladda Hirshabeelle u hayaan shacabka ku nool deegaanada kala duwan ee aan soo marnay ay ka mid yihiin adeegyada waxbarashada caafimaadka biyaha maamulka cadaaladda amniga gargaarka iyo u adkaysiga aabooyinka shaqo abuurka iyo horumarinta kaabayaasha dhaqaalaha ee muhiimka u ah horumarinta bulshada ujeedooyinka ugu waaweyn ee shirka hagista golaha wasiirada waxaa ka mid ah kow dardargelinta nidaamka wada shaqaynta hay-adaha dowladda Hirshabeelle falaqaynta howlaha hortelinta u leh dowladda Hirshabeelle dib u eegista weerar u qabsoomay xukuumadda dardargelinta horumarka socda iyo in si wadajir ah looga gudbo wixii caqabado ah ee jirta afar horumarinta adeegyada bulshada amniga dhaqaalaha maamulka xog wadaagista safarkii aniga iyo wakhtigay aan ku soo marnay deegaano ka mid ah Hirshabeelle xaqiijinta in xukuumaddu ka meel dhaliso yoolka horumarka muuqda hebelo toosan iyo higsinaba mudanayaal iyo marwooyin dhammaan waxaan idinka rabaa in la mideeyo dadaalada lagu gaarayo halbeegyada noo degsan ee lagu adeegayo bulshada Hirshabeelle shirkan waxaa qayb ka ah dhammaan xubnaha golaha wasiirada agaasimayaasha guud
إيوه إسكتوا ياشا مشاريع كالدول هيرشا بيله سيدة دانا دلو مدهيو ومتنبين تمام وحان إذن فرعيا إن الهوجيسيب حليبك ورشبينات حكومة الأحداد إيوه يدها كالي دولتا تاسو محكمة درجة كوباد عيدا مدى قلب كسيدا يا مانتا وحيدكي ستكيس كاسكري كترسان عيدا مدى دولة فدرال كسوماليا او هوري ودلي اسكري كلاو كترسان دولة فدرال كسوماليا خلاف كبل لودي جيركان بيا فافاهين توركاس عبد احمد حسين يا سوجيدني محكمة عيدا مدى قلب كسيدا يا مقالة كسمايا وحي كبل لودي دقيسيكا دعو الله هستو افر اسكري وكترسان عيدا كحوق دلك سوماليا اسلامر كان كهول قلد ديقان ذا جبلان حيرا ليكو حيين كمحكمة عيدمة قلبك سيدي سوماليا قاشان لحصر ترسن أي محكمة كهر أخري وحيابها يكسو إيديان أسكرتان قرانة ذا أدوده أسكرتان أي وحا أي شيئين لبدا مرحون يقوريوتي إهلودو دا يكو يشيين إن دي أي قاطان وقدم بين قدوميا محكمة قيبتو دا ولباتنا دي عيدن كحوق دالك سوماليا أي سوحري فرق محكمة دا وحانا أو شيئين إن محكمة دا أي قوان كسو قاري دون تو كيس كان waxaa uu dil bareer ah oo ula kac ah u geystay marxuum xigsti buuxoog aadan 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 markii aan qoraysnaa bisha Soomaali waata la baadri afar abaaro shan saac kontan shan daqiiqo dhor uu ku doomay falkaasi waxa uu ka dhacay deegaanka Harboole oo hoostaga degmada Afmadow waxay ahayd goobtaas goob difaac ah oo ciidanku waxa uu ku jiray howlgal هذه سنة واحد وديلو جيستي أسكري قرن والدفاع كل جري وسكوح هاي إنه هلكوا حكت السرعين هانا في عدو قلوا وجهي أسباب تلك واحد هاي هذه إن مرحوم قوة عاد بيا كنا قبصري هذه سنة هذه سنة واحد وديلو هاي هذه وقصوا بسرعة هاي مرحوم قوة waxa uu yiri fiidhu madidin waxaan ku fiidhu madidin ee waxa uu yiri wax soo qaadata baaldi aan kugu shubo biyaha hadda ku qabaysanaysid ka badii adeysanuhu sababtee uu diidi kartaa tartiib ee ka xaraaqay waxa uu doonay qori waxa uu qatar geliyay askartii kale ee u dhaweeyay marxuun kari man doon oo ku shubay hal baalad halkii baalada ayaa wixii ku dhacday marxuun marnaba ma mudna inuu si dhex joogay ciidanka geesiyaasha ee qaranka Soomaaliyeed uu ka dhex geystay dambiga foosho murugudu mi ka saaray maxkamadda sharaftana waxa soo bandhigay laba marag oo maxkamadda horteeda ka faahfaahiyay wixii ay arkayeen maxkamadda deesaraha lagu qaado aayadka iyo qodobada aan ku soo eedeeyay ee dhigay qaabka uu ku madan karo kalisa markaana lagu xukumo dib toogasho ah oo qisaasta marxuumka ee isdabla xooga aadan qadar axmed si ay tusaale cad ugu noqoto ciidanka intiisa kale nadeesana dibla xooga yasiin maxamed xasan turbow waxa uu in uu geystay barbeed isdabla xooga maxamed aadan ibraahim waqtu waxa ay ahayd boris dagaalka deegaanka arte ee moostaga degmada Afmadow in deesaraha la saaray wardi waxa ku yimaaday sargaal xigeen kormeer ah waxa la faray sargaal xigeenka sawir kormeero wardiga difaaca oo goob kasta markaa uu tago waxa uu ku yimaaday askarigaan wardiga saaran oo hurdaayo oo wardiga ku dul hurday asigoo saaran garabka ayuu ka taabtay oo ku soo saasay markii sistasna akhri soo boodo bunna leenay cadaw qorigii uu haysto xabadii ka tiray awalkaan u jirtay ayuu ku taagay xabadkii uu wadaw Muhammad Abdi Hassan Mahamud oo ay soo xiraarintu uu ku sheegay eed murfeed uu yahay 434
مدير قدومية موكل كيغو إدى أول بغصود أنا أفر قرار وماهن ما برسنا بدل كيدا وبقرسية أفر بغلافورت نيشان بلان ولا كحاين لابد من خاتي أو أحبيس كحرارم توكين لابد هو وحي شاكين إنا هو على هذا واحد يويس كده حينين مع ذلك وحي شاكين دل كنو ولا كسحا على ذلك مدى حين إن صاحب بيهاين إيا كسبو قد لين وعس وفاق كرمان ولذا ساسا مقاتي قود وكون دريعي صاحب بيهاين واحد يبك مدى حينين إيا كسبو قد لين وعس ضاعي كرمان سوى كلا محكمة وحنشو قد بين دونا إيه لذا مرحون كده مرتين مرحون كده انتهي لذي سلام نحاليستان هذا سنها إن كل ويشين نطاية تيان إشيس في كلا قرتين إشيس كاتا محكمة دا أو كيري دونا ولي دمكي نمحكمة دا كيني دونا إشيس كاش كوكر عسان وحان محكمة دا شرفت ركع السنة يا جبي أهم بقى أدى أفر مغصود أنا أفر حفظيس كحرارين دكو إذي سيا يبغل سكاشن يشان بيس ودل ولا كعسنا انت بي محكمة ماشي كسارتو اي كوب بدلشو افر بغلافات الاشان واتلاما يدين كما يديو ان دي ادن هو الشيء اي كو الشيء ان محكمة داك ودياشا موت بجاجكو مالمي وقدم بي عبا شغب ايا مانتا وحال لكل من مسؤولين كتر سن مامولكو قبل كبنادر يترياشا عيدا مدا وحانا سيدو كالي لوغو باقي ان اي دقنان يحسلوني موجان عبا شدو دان اللي تحقلن دونو فاهمت وركاسي عبد الرحمن معلن موسى ياسو جيدنيو وحمانتا مالنتي سدحاد مقالة دا مقدشة عاصمة دا دلك صوماليا مظاهرات كدكي ودياشا قاديد كموت بجاج تاكو اسيو كعبني عشور حدا فاوي شيغان اني كسو رغين مااملكا قبل كبنادر لبادي مالين اي لسو دافا يا لارك ييسكو دعيادا بجاجلي دي يسدو كلا عيدا مدى بوليسكا كواسي او سوجيتي ان دحدد وينها اسلامر كان لارك ييسكو دعيادا ربشادها واتي او دحيا لبادا دينا مااملكا قبل كايا كجوابي عباشادا موتا بجاجلي دي اياغ او شيغي ان اي حاليين حالة دي لبادة مالين إيس لسودة في كسعوتي مقالة دا مغدشو دوميكو حقاين كأمني غي سياسة دا قبل كبنادر أحمد ديري يبوه يسيدو كلي تاليها قود إي قبل كبنادر معلن مهدي يا وحاي كهلين باتا دي كدع دي مالميه لسودة في مقالة دا مغدشي عاصمة دا دالك سوماليا بسم الله الحمد لله ثم الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم شركة ننجر عيدمان توحو كساب سيها إنا كساب بيرنا دلن يردي عبان يسي لبدي مع الموضة إلا صوت لافي يا عباشادة قبي كنتي عباشادة عقبتين مالنتي او رئيسي والذي يميد وحان اغوط ما دين تلسك قيبت قودة بلوسو قبل كبنادر وعلى صوتنا عباشادة ندقي سني اندقى قادني قضب بيني إن كقرني مذاحذا قرنك أو مذاحويني وغصرينا عن جارسيني رئيس الوزراء وجد هذا يمقصد كأن أنو جارسينا إراتين للي يرضى الصومالية إن المهم يهين دولة نمدى الشعب كصومالية إن أتين عن شرب حيال إن أتين للي يرى الشقيستة أو معنى له أو دل كان يدك كان حسوا كردي كنت إن أتين دد كجران دد وحبرتي وأيوه وحبرتي أنت شقوا هي موت أنت قاعد تكوش قيسنا هي حقنا إني أوليهين إني أمان إعلان هذي عبتنا إني حق أوليهين إني عبشدة إذا سيد تصور خو خبر إني كجديان سيد الله سعتان دولة دو مديدنا إياها إذا أمامكم مدن إني عبشة قد بستين أو عبتان وعنديدنا هاي ووحكوا أصغرسون ووحكوا أصغرسون عنديدنا هاي وأنا هين عبشة موادن قبل ويلكم وطلا وضع يهوا إذا سوامري إذا وحجدة إسا يدتك سوامريات أردن وحن أسكر أمهاي والدولة اللي هو شعبك إنا الله شقيزن إنا دقيسن وشقيزن ديار أمهاي عبشادين دقيسن وقادني كدب أيا بنام بحكة لدعي وفوضة أرنتي وعلى أعضلنا إن ودل حراء وفوضة لأن يرى فوضة سمين ريسي أهايين رقي بنام بحدا بسمي كنتي ودل حراء ورعبشادين هدي لدقيستي والله إن مغلي
ولين لفظت إنا وضحرتان ومرج جبسان وملحرت وعذبة جيست جيستار أذن كان له واحد معنا أكو جرام مجرو رنتي برا بعض شحول اللي يكلا بين أبور مجرو رنتي هالقفة أو أم حبض خد على أمطع وعم أبي سبتال يلا مجرو سبتال الله عاصمة كويا لا ولا تيجي كرا أمنية عاصمة دنيا قبل كان تليها بوليس قبل كان بنادران هاي قف كاني كرا أودي كرا قف كان حبض خد على عيدن كقول لفتان حبض الله قول لفتان ليه كرا مجرو هذا الكاسوا بين أبور عدي شاكتنا وحن لنا هاي فرين غلطان بايسو قرتي إسك الصحة ومدى الصوماليين يالان مرحبا بنين كنتي وايان درو ايضا اللي جوي الله وكنا افري لباتنك عاسمة درد احد ايضا بنام بحكة دعي ان لقب بيان شيغو او وحي الله شيغو وحان اينا لقب شيغو دالين يرى وعن اللان اي وعن اللان اي مركلة مركلة حداد عباشا قبتان حافيسك عباشوينك وايدين فريين عباشا دي نواء قد بنا مدعدا ان او قد بنا قوانا وصباحا وايضا لقا هذا وايضا لقا روسان حانونك اين هايا يدبك اين هايا قدوميون هادو كحلي مدحنا وكان ليس إن شاء الله تعالى أنا وحكس صار الدونا قوان مسيرية وحلوة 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 را وحنت أصدر محابيسي وحنت أصدر أسكري جيد نبكي جيستي نبكي أو جيستي مطالع وحرية يا سجي محكمة لقينا يا إذن كبوليس كصومالي إيه هاي أداء أمني الشعب كإني بتباريان وتاجين شعب إني دباتيان ومتاجنا شعب إني دباتيان ومتاجنا وأنا إنقرب تاجنا هاي وها أنت أسدان الربائنا سير رعيو سيد الله سعطان عبشوين كينا أنت وكبر ناجرين ودوات تقريبا الله بصنا نجوغا غيب تقود البوليس وقبلك وحا ما لي يغو وري ان لاكو سدي ادينكو كعبانيه ديلل وقت دارن كوسو سوخدي او ديلل او لي وا لا ديلي هبل حبل لو دفتي هبل داوا عمي وا بحثدي هبل لا ديلي سدا لا سوتان عبشداسو هدا وا سوشي اما وا يراتي وحا كعبانيسين همينكي 6 ساعة ان لين علينايه او 6 ساعة كبدن قفكي لا قبطو لا غناحه او لعق لا قاداي ايدنا وا يراتي وحكى عمل إيسان بابور تواوين أو مالن إيه همين شقين إيسي أو دكتا كسو بيع إيسي أو جام إنكو جام إنكو دشي موتوين كان كجبين إيسي أيغان حالان وهلي وحكى عمل إيسان كالوريج اللي يرادو أيغان حال الله لو كالوريج مالن لو يكرا مجرين كنتي إنت آس بحال الله هلي إلهي باكو مهسان الله سبحانه وتعالى يكو مهسان وحا أيغان حال الله هلي أولي خواردتو أيدي الله ربان ورمان إدباتيان سيدا إذين قرحي جيران إذين قرحيان وموتوين كان قرحيان أذين كان إندلان أيضاً إلهي عن رجائنا حلوين الله على سيده رمان أنت كان إنا يا راسان رجائنا وسهدي أن نقرش قيسان أمانك هذا ديار روتين أمانك أنا نقرش قيسان ما وصدنا بقوارين كم قرحي دون إن شاء الله تعالى بإذن الله وحاسوارت عبشلان أيضاً إن شاء الله تعالى ما سوى الله بدونته لأن يرى وحاين لنا وإذن دنغانينا وحاننا إذن كجيل وحان دريمي كرنا حنون كو انهايا وحان دريمي كرنا حدانا صبحي بحن انا جركي نعمتانا وصبحي حدانا بحن انا انو وحبه ليننا إلا دباتي او دبك اللي دين عرشاد يار امنهن وان قرب تاقنا لكن شرعيق اسوه مرع بشدين يا الله انك دحق ديني يا الله انك دحق ديني ديارة الله ديارة الله ديارة الله وحان فرين فرين تا وحان افر ياوك لعيدة مدى امانك دمان عيدة مدى امانك عاصمة امنية كشقية فرينتان وعيتهاي شعب كصوماليات عاصمة كنول وضو دارتين سراكيل اوتهين عيدان اوتهين هاي ان كان نباد قلان قفك امني قفك وحي امني وحو لبايا حبراعيد اللي جديه هدو صور نافو والا قبان كرا والا لحل كرا والا لحساب طبي كرا والا علين كرا لكن قفان حبراعي صومار انان لدبن اسبيشالي دانا يرادا موتوينكا وعبانا يسئنان ودوينكا لغو دبن إذا ماذا أمانك وإترافك تكجو سر وحلانا أنت حلقة قارة يا ميشان قف حتى قريح لو يديك رأى ومجرو أنت حلوة رأى فيها أذين كانوا وعلي كربا إنا نبنام بحننا إنا نبنام بحننا حالا لكينا حال مركي لكينا حالا لكينا حال مركي لكينا وعلي كربا مركي حال لكينا
inaad ku dhaqantaan leysinka qaadataan sharciga u hoggaansantaan. Haddii xal la helo oo sharciga u hoggaansami diidiinna adinka ayaa mas-uuliyadda qaadaya, qof walba madaxa meelaha ku xiran waayo. mar kale waxaan leeyahay fariinta u marana ciidamada ammaanka jaamka iyo saxmadda iyadoo yareynaayo oo habraaca amniga la sugaayo. adinkuna waxaa linka rabaa dhallinyaray bajaajile iyo caasile iyo waxa rabtaan ba ahaada inaad amniga la sugtaan ciidamada oo u fududaysaan kala shaqaysaan. waxaa qaldan in la qabto sidaa la socotaan ood ogsoon tihiin gaarigii ka soo baxay ceelasha biyaha ee caasimadda soo galay iyo raggii la socdaba iyagoo shacab iska dhigaayo oo dhallinyaro iska dhigaayo oo dhallinyaraha oo annaga naga elaya inta tageena lida tageena waxay dileen dhallinyaro walaalaheena, waxay dhibaateen dhallinyaro walaalaheena oo waxay galabsadeen aan la arag. wiil soomaaliyeed wax bartay oo jaamiciya oo xeebtaas liido u tegay inuu hawo ku soo qaato oo ama shaqaysanayay ayay inta tageena isku qarxiyeen. ilaahay baan idinku dhaarshay qofka inta tegay dhallinyaro soomaaliyeed ee waqti ku qaadanaya xeebtaas ilaahay amniga iyo xeebtaas raba inay maaragtay hawo ku soo qaataan inuu inta yimid isku qarxiyo ee janno ka raadinaya macnaheedu waxay tahay qof kasta oo soomaaliya inay dilaan ka go'an. halka talo oo aan uga badbaadi karnaa waxay tahay midka lacagta siiya inaan soo qabanno, midka soo qariya inaan soo sheegno, midka qaraxa soo gudbiya inaan sheegno, ama dowladaha ku jira ama shacab ha ahaadee. waxaa linka rabaa amniga gacmaheena ku jira ciddii qarax ka shaqaynaysa inaad soo sheegtaan oo ka shaqaysaan oo soo gudbisaan oo nagala shaqaysaan. waa mahadsantihiin gabagabadii. waxaan leeyahay aan wada guulaysanno. guulaysta bajaajilee guulaysta. qodobadii gudaha warka caalamka hiiraweyn ayaa soo daawateen. markan la dibadda haddii aynu eegno wadahadallo u dhexeeya kooxda xamaas iyo sidoo kale israa'iil ayaa maanta waxa uu ka furmayaa magaalada dooxe ee caasimadda waddanka qatar. wadahadalladan ayaana sidoo kale waxaa dhexdhexaadinaya dowladaha maraykanka, masar iyo sidoo kale dowladda qatar. waxaana sidoo kale looga hadlayaa sidii loo soo afjari lahaa xiisad u dhexeysa kooxda xamaas iyo sidoo kale israa'iil. waxaana sidoo kale maraykanka uu ka hadlay wadahadallada maanta ka furmaya dooxa. waxaana uu sheegay in haddii wadahadalladani si degdeg ah loo gudagalo lana soo gabagabeeyo ay markaasi joogsan doonto weerarada la qorsheynayo in ay iiraan ee ku qaado israa'iil. waxaana uu sidoo kale maraykanka uu sheegay in uu ku rajo weyn yahay in la soo gabagabeyn doono wadahadalladaasi si loo soo afjaro dagaalada ka soconaya marinka khaza. in ka badan 930,916 qofood ayaana sidoo kale waxaa la soo warinayaa in lagu dilay magaalada Gaza, kuwaas oo ah dadka reer Falastiin. qaramada midoobe ayaana dhowr jeer oo kala duwan cambaareysay, waxaana ay sidoo kale ku baaqday in la joojiyo dagaalka Israa'iil ee ka wado marinka Gaza. warka caalamka waad kala socoteen, hiiraan weyn waa nagayntaa.